بسم اللہ الرحمن الرحیم۔ میں اڄ ٻہوں ہی دلی طور تے، قلبی طور تے خوش ہاں کہ قبلہ حضرت علامہ اقبال حسین گلزاری صاحب تشریف گھن آئن ساݙی لائبریری اچ، ساݙا ماݨ ودھائے نے۔ میں چاہنداں میں انہیں دے افکار عالیہ کنے خود وی فائدہ چاواں، میݙے سامعین وی فائدہ چاون۔ قبلہ سئیں، دور حاضر دے وچ اساݙا نوجوان، ساݙا طالب علم کتاب کنے دور تھیندا پئے، ایں حوالے نال کجھ فرماؤ۔ عرض اے ہے جناب، جݙݨ کنے موبائل دی اشاعت تھئی ہے تے موبائل ہے، اینے اتنا اساݙے ذہن کوں یا ساݙی محنت کوں یا ساݙے کتب دے مطالعے وچ اتنا رخنہ اندازی تھئی ہے کہ کتب جیڑھے ہن او الماریاں دے وچ آکھوں تے دیمک خوردہ تھیندے پئن۔ اور جیڑھی اساں کتاب پھول کراہیں ٻاہندے ہاسے، پڑھدے ہاسے، دماغ کوں استعمال کریندے ہاسے، او ساݙے دماغ جیڑھے ہن بالکل مفلوج تھیندے پئن۔ کتب جیڑھے ہن ایں ویلے کوں او ایویں سمجھو جو انمول خزانے ہن، او بے قیمت تھیندے ویندن۔ اپݨی علماء دی توجہ اور جیڑھے لوگ صاحب مطالعہ لوگ ہن، او مطالعے وی ایں سعادت کنے لوگ رہندے ویندن۔ بہت بڑا افسوس ہے، اساں اس ویلے کوں کتب دیگر تے اپݨی جاہ تے رہ ڳئے کہ قرآن پاک دی جیڑھی تلاوت ہے، قرآن پاک کوں چا کے اساں پڑھدے ہاسے اتے قرآن پاک دی زیارت کریندے ہاسے۔ اساں قرآن پاک دے اٹھاوݨ آلی سعادت کنے وی محرومی تھی ڳئی ہے، قرآن دی زیارت کنے وی محرومی تھی ڳئی ہے۔ بہت دور حاضر دے ایں ترقی آلے رنگ کنے اساں افسوس اچ ہیں کہ اللہ تعالیٰ اساں لوگیں سب کوں قرآن پاک دے نال وی محبت ݙیوے اور جیڑھے دینی کتب ہن یا قابل مطالعہ کتاباں ہن، تاکوں اپݨے مطالعے دے واسطے اپݨے دماغ کوں انہیں اچھے کم دے وچ استعمال کرݨ دی توفیق، ہدایت نصیب فرماوے۔ ماشاءاللہ۔ بڑی مہربانی سئیں، اللہ تعالیٰ سلامت رکھے۔